مسلہ چھ یہ اگر امس خرابی امس ما ہے کھانا صبح خوبی تہ تھی تھی وچو پنہ خاندارن کی نت کی خوبی آس موجود کی نت کی خوبی آس موجود تھی مہ کرو مسلہ یہ تم پتہ ون خدا صبن اگر ہسا تم پتہ گو مس طلاق ون کن وی طلاق شریعت مز آمت شریعت ون بی اگر گو مزاج من تبدیلی ٹھیک سا باسان خرابی گئی قرآن ون وی مہ ترا لوکن برو کن کی وہ بہ ون سا ہمساین تو رشتہ دارن کی وہ مہ ترا سہ مارکیٹس مز کی وہ مہ آن سا عدالت تو شری بورڈر مز مہ گس کی یتن قرآن اندرمس کٹھس مز کرو مسلہ حل کیا ون قرآن اچھنا قرآن ترمت تھرو ثور یل نتیجہ گئی اچھا پتہ چھ تہ لگان کی تر قرآن ون واللاتی تخافون نشوزہن فعظوہن واہجروہن فی المضاجع واضربوہن کیا ون قرآن اگر ژے باسہ یہ بہناون یہ سمجھا سا کت اس کو سمجھا امس چھ فورنے کرن یہ سمجھا اس شریک حیات ٹھیک می ست وتھن تو بہن ٹھیک یت گرس من مارن سہ گرکو رخصت کرت تمو وجہ کل پہ مے کلس پہ سہ کر یہ بد مزاجی کہ گرم کر خراب کی فائزو ہن اور اگر نہ کہین تن تم مون کہ وہجرو ہن فی المضاج بسر کر الگ کمرن الگ کی بلکہ بیسرا لڑکہ بچے گئے ماج کمرس مز او تپال مہ گھ ٹھیک ات کمر مز شنگن بستر کر الگ امس گھ سزا لگن مے کور خاندن بستر اور یہ زانہ خطر ساروی کھت بوڑ موت اگر تمس بستر یہ الگ اگر امس سمبل آئے تو ٹھیک اگر نہ کہ قرآن واضربو ہن سن دب جور کیا سن سا لیکن ہن کہ یم سات گپنن دگان امس معمول حبت رسا ہن کہ زیادہ بارن چھ کہ معمول حبت یمس امس باشنا مردس اخ طاقت اگر یہ سمبل آئے نصیحت ست بستر الگ کرنا ست یا تھوڑا سا کورس مار دس تھوڑا معمول دس قرآن فلا تبہو علیہن سبیلا اگر وہ مانن وہ ثٹ دن من ہیل تو بہان لیکن کن سات اخ زنان یس خطرناک آس توت مانہ خطر تیار آسان کی توت کوکرس کوئی زن قرآن وون وہ ہیکو تھی مارکیٹس مز کت ترست لیکن کت مارکیٹ مز چوکس مز نہ کہین پہ ون سین اس گھو عید گاہس مز ترو قلین تب بہم فض کر نا نا تین کہین قرآن وون وین خف تم شقا قبائل ہیما فباس و حکم مینا علی و حکم مینا علیحا این یریدا اصلاح یوفق اللہ بینما ارے یور این لڑکی ہند طرف کی ذمہ دار لوگ لڑکہ سند طرف ام ذمہ دار لوگ ام بوزن دنو ہز کت ظلمس کر نصیحت مظلومس کر مدد اور اگر قرآن کٹ بڑ عجیب غریب لفظ استعمال عجیب غریب اگر امن مز یوزن فیصلی آئے اگر امن نیت ٹھیک اس ہمن گس مسئلہ حل اگر نمن ٹھیک اس ہمن گس مسئلہ اور آج یوزن مسئلہ چھ حل گسان کی کور ہند طرف رشتہ دار کور ہز پک کر اور لڑکہ سند رشتہ دار کران لڑکہ سن طرف داری مسئلہ چھ حل گسان قرآن ون یریدا اصلاح اگر ام فیصلی پان آس من نیت آج خلوص یوفق اللہ بینہما اللہ تعالیٰ دی ہمن پانی توفیق تم ہیکن پنی زندگی سیود اگر نت مسئلہ گو حل کی گسان عام طور پر حل قرآن ون تیل مزاج گمت سٹھا خراب تیل وہ زہرواد آمت یہ ات زہرواد گنجائش تھونس ات ناگزیر حالتس من ون شریعت من ہیک طلاق دیت یہ نہیں کہ نسارن پہ ہیکن طلاق دیت کی ہند ہندین ہند پہ ہیکن طلاق دیت کی تن شریعت ون تزگر یل مزاج بگڑے زیادہ اتھ کہیں صورت گسان کی یل بیمار زیادہ گسان پہ پی آپریشن کرن بچت آپریشن کرن تھیٹرس مجھ نین امس بہرحال وہ طلاق دین طلاق بغیر چل کار وہ لیکن شریعتن کیا ون مردوس سوچ اور بیا کت بوجھ مز طلاق و اختیار دیو شریعت مردن زنان دیت نہیں اختیار کن زنان جذبات آس ام دن دہس ہت پھر طلاق مرد مردس سوچ دوت توے کور اختیار کا سوال مرد مرد دیت